شیانو اکتاجی پیٹھ اکی آم نا اکی آس اوور اے کیو پانچ منٹ لگنے امس اتی چھ امس دب ان اکی تلنے اکی اکی گو واپس اکی گژھنا واپس اکی ون واپس نہ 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 پیو نا اکی پنٹو بھائی ہلو وعلیکم السلام اہن حظ آ سری بل وی تھی جناب جلدی پہ تھوٚدُے ؤتھِتھ بِچار جی میں شاہ نواز امین خان یہاں کا محلے بسندار ہوں اور میں مسجد اکرام میں جنرل سیکرٹری کے حیثیت سے ہوں سون اپیل یہ حضرت اچھا آئے دن یہ مسئلہ گسان اوتر تہ گوس اخ قتل یتن اخ محلک بوائے اس مود اخ یتن ات یم وجوہات گئی تم سات یمنے گاڑی ہن مسئلہ گئی تن یم چیز گئی تم سات تہ اس یہ مطلب لڑائی یتن گمس پتہ گئی نتیج گئی تمن بائن دون گئی لڑائی تریمس بھائیس گئی ڈیتھ یل کہ زن تمس لکٹ لکٹ عیال اوتر تہ گئی تن سہ مسئلہ وی رات گو چونکہ یتن بیاکھ اخ مسئلہ اخ انسیڈنٹ اخ یتن ایم اے سنز یہ درگاہ حضرت ول روزان امس مشتاق احمد میر ناؤ محمد عبداللہ میر امس فادرس ناؤ یم جناب محترم کام یتن من دکان یمن گاڑی تھمس کہ ہوتن بیکس سائڈ پارکنگ یل کہ زن اچھ آز تان ہر ٹائم آز تان مارکیٹنگ یم تہ پریزیڈنٹ تمن کرمت کنوے کہ بایا اس روزن لسن بسن یہ روزان تھی سوچو ات پہ کرو تھوڑا غور خوض مگر کان تمو نی پنہ طرف کان ایکشن بیس پولیسس مز ترمت رٹن لیٹر مطلب مسجد اکرائے سرائے بالا اکرام مسجد تمہ طرف تھی ترمت ات یمنس ایس ایس او صبس لیٹر مگر مے باسان یمو ایکشن ویکشن کان ون گئی پتہ آئے دن اس یہ پریشانی گزان ون تہ ریسنٹلی وچمت اوتر گئی یہ مسئلہ مگر سہ مسئلہ گئی پتہ کلیئر مگر یہ گنڈ گردی یہ بڑھمت یہ گنڈ گردی یمو بڑھمت یہ گئی رات اور دکانس پہ یمن شام تمہ سی سی ٹی وی فوٹیج تھی وچو سو سرکولیٹ ونکس گسان سوشل میڈیا پہ تمہیں پتہ اگر تھی یسو اس ہکو سو تہ نش تہ پروڈیوس کرت یم رات گمس اتن دکانس بتھ کن گاڑ رکمت تمہیں وقت آئرن راڈ کڑمس تمہیں پہ یمو تمو حملہ کورمت جان لیوا حملہ کورمت یل کہ زن سہ تی انکانشس گومت پتہ واتن سہ یور سٹیٹ ہاسپٹل تک کور تمہیں سٹی سکین وٹی سکین تک تمس گسان تمس گومت نیکس فریکچر ون مسئلہ سون یوت یوت اچھا آئے دن آئے دن آئے دن آئے دن یہ مسئلہ گسان آئے دن یا تہ مے باسان ایڈمنسٹریشن اس تہ سرکار یا ایس ایچ او صوبی گھن ہشار تیل یل کہ زن یہ گھر قتل تیل یا تم قتلس پیاران کیاز کہ اگر اس انیشل سٹیجس پہ یمن نش کان لیٹر ترمت یمو تک کہین تہ اقدام تل اگر یمو تمہ سات آیا اقدام تل ممکن ونکس آسان حالات گمت یہ کھڑا کی تھی حالتس مز یم سات رات یمو سہ آئرن سیرن راڈ سمس اس محل ولس اکس لو اکس بھائیس لو سہ گو تتن انکانشس تھی مد نظر مز تین بیاک محل نفر اخ مہراج دن تمس گو پتہ ہارٹ اٹیک سہ ونکس ایس ایم ایچ ایس ہاسپٹل مز تمس گو شاک یم سات تم بتھ کن وچ نفر پیوان تمیک اثر گئی تمس سہ گو جنامی محترم یہ ونان یہ ہارٹ اٹیک گو تمس سہ ونکس مطلب مجھے ونکس تم سن سچویشن پائے کی صبح گئیس بہت تھوڑا اس ون انکانشس ونس تمس سٹیبل پوزیشن کی
بالکل وچو بہت یہ دکان یتن یہ دکاندری یتن کریں تر سنس اعتراض کی مگر دکانس سم اخن دکانس اخ دکان دم دکان مال نبر کڑان سو پریشانی دم پریشانی پن ٹرانسپورٹ یل کہ زن گورمنٹن یتن تھومت تم یتن ایل ڈی نی یتھ اقبال پارک میں چلڈرن پارک میں تمہیں تھومت پارکنگ یا ونکس فلائی اوورس بند کن تران پارکہ گاڑی مگر یہ تمہیں پہ تھوان یہ گاڑی اہن گھن اس محل ولس اخر وچ ہاتھ حساب سے اکس گھر ولس آسان خدا نا خاصہ فائر انسڈنٹ گو کن سات یہ تیت مطلب حساب یپ ہے گاڑی واڑی پکت اچھا رٹن ترومت تمہیں سات یہ کہ یہ کرن سا پارکنگ یتن یہ گاڑی ہند پارکنگ کریں تین پارک پن گاڑی مگر تر پہ عملوں مز کہ دم چیز ووت یوتس تم پن باؤنڈری دکانچ توتس تین تھین سا یہ مال مگر تمہیں اپور نیم کی مگر تمہیں اپور تھی نیران اچھا وی تمام یم زن یہ حکمران سے تمہیں اچھی گزارش کران کہ ون تم گو یوتھ انسڈنٹ خدا نا خاصہ امی کھت بتر تھی گھت اگر نی تم ونکس تر پہ ایکشن بیس کران گزارش یس زن یہ قاتل ام سن نیچو تو یہ مشتاق احمد میر تو بیم سن فرزند یس زن امس خلاف گھ سخت سے سخت کاروائی ان کر شکریہ